یار علی گلدی، علی. گلدی بو مطلب قاباغا، چیخدی ائودن هامی گریان و معذب قاباغا. نه جور اوخویوم زنه، دوره نامحرم ایدی، چیخمادی زینب. گؤردولر ابوالفضل، باجی سن قال ائوده. آماده‌سن دا. کربلادا ولی بو زینب ایدی، اهل عزا. اللری باشدا قاچیر، ای حسین. سنه ننه‌م قوربان آییم. مرحبا سیزه، ائویز آباد اولا، نه بتر صفا یاراتدینیز بورا. کربلادا ولی بو زینب ایدی، اهل عزا، اللری باشدا قاچایدی. او قدر دوشمن آرا، آی نیشانلیلار، قویمایین منیم بو سؤزوم یئره دوشه. ائله بیلیم عاشورادا اوخویام، حاجی، زینب نه گؤردو یئتیشسه، منه باخ، گلدی یئتیشدی، گؤردو گولو خار آیاقلی. قاتل چیخیب او فاطمه بوسه وورا یئره، آی لله. ای حسین، وای منه، وای منه، وای منه. الله اکبر. اصلاً بو آلتی یئددی بیتی سنه بو جور فاصله‌لی اوخویام. او چؤلدن گئدن ده ائشیتمه‌سین، محرم‌سیز روضه‌یه. اودور اوخویام، گؤررسن، هامی گل، هئچ کس ها، بیرینین گؤررسن آتاسی، آناسی مریض اولار، خوب. اؤزگه کی گلمز، دوست گلر، ائل گلر، فامیل گلر. ایسته‌یم نه دئیم؟ امام زمان دئییب، سیز گلین بابامین عیادتینه بو گئجه. گلین آی اهل مدینه، یارا باغلایزه. آی علی، دئدی زینب، کربلادا بیر یارالار گؤره‌جکسن. یارا باغلاماق یارا شئی سنه، جان بالا. غملی بالا. به، به، به. گرک بیر تئزگذاری اولا، بیر عرض ائله‌ییم، بیر مهم مجلس اولا کی، بو مهم‌ترین مجلسیمدیر منیم، اونون اوچون ده اوخویورام. جانیم، بالله، جانیم، علی ابن ابی‌طالب، جانیم، بدون مداهنه دئیم. خوب، شاید بدون میکروفون اوخوماق بیر مهم، ولی من سنه بو بئش-آلتی بیت انوری بدون میکروفون اوخویاجاغام. گلدی یئتیشدی، گؤردو گولو خار آیاقلی. قاتل چیخیب او فاطمه بوسه وورا یئره. بیر دقیقه منه واخت وئرین، سیزین باشینیزا من دولانیم. آقا مهدی بیلر، من اؤزومدن چیخانی دؤیورم، اوخورام، دعا ائلرم، گئدرم. آمما بورادا بتر حالیم دییشیلدی. الله اؤزو شاهددیر سیزه دئیم. ابی عبدالله بیر دفعه گؤزلرینی آچدی. گؤردو زینب یانا-یانا دئییر: «خدایا، ساحت عشقیوه سؤز یوخدور کی قربان کسیله.» او علی اکبرین پرچمینه جمع اولانلار سو وئررلر چوخونا. بعضیسی یاپیشان کسیلر، سو دا ایسته‌مه‌یم، خدایا. هانسی قرباندی مینادا باشی داغدا. الله قارداشیم. آی امان، آی امان، آی امان، آی امان. ائویز آباد، هانسی قرباندی مینادا باشی داغدان کسیلر، بو مینا هانسی مینادی؟ باخ، بو نئچه جمله‌یه گؤره دوردوم سنه بو ایکی بیتی اوخویام. بیردن ابی عبدالله دئدی: «زینب، گئت خیمه‌لره.» هئچ کسدن ائشیتمزسن ها، فقط ائله شاید اولین بار مندن ائشیده‌سن بو روضه‌نی. منزوی یازیبدی، غفاری یازیبدی، ولی من سنه بو جورون عرض ائله‌یم. امام مفترض الطاعه کی عرض ائیله‌دی: «گئت.» نه جور گئتسین، قارداش، قالیب آیاقلارینا؟ امام مفترض الطاعه کی امر ائیله‌دی: «گئت.» کسیلدی چاره‌سی، ای وای دئیه-دئیه گئتدی. قولاق آسین. چوخوز کربلایه گئدیبسیز، بو اوشاقلاردان توتدو، شاید هامینیز، منی ائله بئله. امامزاده‌یه ده گئدیرسن ها، زیارت ائله‌ینده دئییرسن، بی‌حرمتی اولماسین، بو موسی بن جعفر آغایا منتسبدیر، بو امام حسن آغایا منتسبدیر، بو اهل بیته منتسبدیر. چیخاندا دالدالی قاییدیرسان. دالی چؤرمه‌یسن. راوی دئییر، گؤردوم زینب باخیر او چوخور یئره، دالدالی قاییدیر. ای امام زمان، دیلیم لال اولسون ان‌شاءالله کی، بو روضه یئره دوشمز، سیزین باشینیزا من دولانیم. ارباب مقاتلدن ائشیتمیشم، سنه بو گونلری بونو خرجله‌یم. به هر حال گؤزوندن اوزاقلاشدی، قتل قاتللی‌یندی. ایسته‌ییر گله خیمه‌لره، هر کس بورادا آلدی، آلدی، خلوتونده عشق ائلرسن، منی ده دعا ائله‌یرسن. حاجی آقا، مذبح دلداریدن الده نشان گلدی، خانیم. هی، الف قامت گئدیب قدی. به، به، به. عشق ائله‌یین. هی، الف قامت گئدیب، قدی کمان گلدی. خانیم، نادر، بیلمیرم سیزین بو جاوانلارینیز نئینیه‌جک، شعرین دئمه‌یم، مقتلین اوخویام سنه. ایکی دنه، اوچ دنه ده کنیز دایانیبلار خیمه‌لرده، بیری رقیه‌نی، سکینه‌نی، خانیملاری آرام ائله‌ییر. زینب تاپشیریب: «لیلا، مبادا بالالار چیخالار خیمه‌دن چؤله.» کنیزلر گوده‌یلر، آنا خانیم گلر. بیلمیرم دئیه بیله‌جه‌یم یا نه، الله دیلیم لال اولسون. او شیرزن زینب گئدنده بیر جور گئتدی، شیمیر یازلار ائدیر یئره. ائله کی خیمه‌یه یئتیشدی، بو ایکی دنه کنیز ده گوده‌ییر. هی دقت ائله‌دیلر. هی بیر-بیری ایله دانیشدیلار، هی باخدیلار. ائله کی زینب یوخونلاشدی، بونلار بیر-بیرینه دئدی: «بیزیم خیمه‌ده قوجا خانیم یوخ.»